اڏيرو لال مان اوهان کي خبر ڏيندا هلون ته اڏيرو لال ۾ مٽياري ويجهو دينار شاخ وٽ ڪار ڪلٽي ٿيڻ جي نتيجي ۾ نوجوان ڪار ڊرائيور محمد اسلم مهر موقعي تي فوت ٿي ويو جڏهن ته ٽي ڄڻا شديد زخمي ٿي پيا آهن. پنجاب کان ڪراچي ويندڙ ڪار دينار شاخ وٽ ڪلٽي ٿي پئي جنهن جي نتيجي ۾ ٽي ڄڻا زخمي ٿي پيا آهن. پوليس ذريعن موجب ڪار ڊرائيور نالي محمد اسلم مهر اتي ئي فوت ٿي ويو. جڏهن ته زخمين ۾ محمد حسيب مدثر شامل، جنهن کي سول اسپتال حيدرآباد منتقل ڪيو ويو. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز ۾ دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.